coordination des comités de village. هذا نروح عند الجماع باسكو الا ما يلقى نروح حتى تجي نسوا نروح ما يلقى تصرف هذا قاس الوقت يلقى نروح حتى تجي نسوا ما تاع الدائره اللي الشيف د الدائره غيسي تكالي سفيان أنا بعد شوية جنو كل بويك. Voilà, c'est bon, c'est bon. Voilà, c'est bon. Hein. Sofiane va il veut l'accuser de tous les maux. Vran a tchsben kollech. Nitam skil. C'est un militant de la démocratie. Khira ban yola dirit. Il dénonce khira ban yola dirit a tidiri. Donc les accusations ont la circulaire. Et Sofiane Aguirre, ça ne tient pas debout. Ça ne tient absolument pas debout. Non. Vran a oublié dîner. Sofiane, c'est une tête qui m'a fait là. C'est une tête qui m'a fait. C'est la ville de Tizi Ouzou, c'est la ville de Fgaye. C'est quelqu'un qui lutte et qui n'arrête pas de lutter. La situation est qu'ils restent dedans. Ils restent dedans. Sofiane, il retourne l'environnement des terres. Il y a même l'environnement d'esprit. Parce que l'esprit, il cesse de se faire. Il faut aller à l'hiver. Il fait chaud. Ils ont qu'est-ce que c'est que la tolérance. Ils ont des choses de la lutte. Parce qu'il est Bouteflika. Inch'Allah, il est à Tolera. Bouteflika, il a exactement dépolitisé la situation armée pour le Yagi. Quand la politique est là, la politique est choisie là. Donc, tous les détenus, il y a un Tizi Ouzou, pour le Ré, pour le Ré, pour le Khdian, ils ne sont pas les gens qui ont été en train de faire des choses. Ils ne sont pas les gens qui ont été en train de faire Citoyen, c'est que tu es seul. Et que ça, en fait, a clair d'ailleurs. A un dîner, on passe pour la situation de Sofia. Avec le tour, on a fait tout là. J'ai tout à dire, on a fait tout là. Ça a été laissé prolonger, laisse la garde à vue. Donc, il y a un dîner ou ce cas. Il y a un dîner ou ce cas, on a tenu un cas. On a tenu un cas. On nous aura toujours. Elle m'a un cas. Elle m'a un cas. Elle m'a un cas. خاطر اللي غاسل لنا يا سنين قالو كان صغير الكواكاز كي بلا يزوينا الروس خاطر الكلمة ماشي ديما سخاطرية الساكية أو الأدر يونا واد اللي غادي يضل ليه الساكي سي أن بوليسي ما تفكا يا سلا ريبوبليك القش يا سا القش اللي سي لا ريبوبليك اللي بي دون سور لاجون بوبليك ماذا قال الجورناليست يخدم لي تيليفزيون C'est l'argent public qui est là, d'accord. Ils n'ont pas le droit de gaspiller. Il a que les autorités, les ministères doivent être accusés de tous les maux. Parce que nous, les biens publics, qu'il m'a donné, il n'a pas été. D'ailleurs, le juge a l'air qui m'a fait l'aise. Ça doit être au nom du peuple. Quand on a justice, si ce n'est pas au nom du peuple, le nom du peuple il doit toujours revenir. Ce n'est pas au nom du roi. خاطر هو كيبغى هذا الرومانس غير هو يثمر تاكينيغ سي سي ان رويوم اغدي من بوليس تاع رويوم سي سي اون بوليس رويال الدين سي اون بوليس رويال جوسكا بلو تو كونتر الكونغري دو لا صومالي قراري تاع ريبوبليك ديموكراتيك تجاري بوبولير سوسيال يا
عينا لهم هكيك إنا عندنا الدلاءات الإسلامية وشيلة ولاكية الناس ربحان سنسنت سدر الحوث داخل سنسنت وقفلت الطفل ويكي غالو قال لنا غفر شي طوح ويقع سنسنت سلكيلو نجان النساء همسيا جايان هدا عقراء هدا نسيوه ستدر في كيغين العرش أكل ميلا يوزكا غنيريا أكل أنا روتيزان في تاسيو هدا هدا الغير الجماعي تمديتا ليغين C'est possible d'aller à la coordination des comités de village. Là, nous allons le chemin parce qu'il a mais il a pas nos artisans sur nous, mais il a pas ce qu'il faut. Il a pas nos artisans. Il a pas de matériel. Le chef de terre a mis cette canne sur fil. سينيتي في كنثورة ما نسوس ما دا غمحو أخطر الوالي سلاقر سلاقر أرثني مغناس بيارثة مناطق دمورت خطر الساقيني قريب في التميم حباس إقلال مغوى الشورع ما زالوا شرعاء هذا شان الله سمع هذا الحون سلاقر سلاقر ثيثة ثانقاروث ثوانا متنفي مغناس أن غدتي زيوزوها بعدا حموهم ديان شبيب سميس مسا سميس بعض زيت شبيب سامر حسين ممكن عمل يقوم بال أي كروس سفيان يضلي يروح فاش هذه فدا كان فدا ساكن كلي نروح داكنا نفد مكان الفطر يقدر هذا وثما مثلا سفيان ذا نغماس يدو ذا مغناس سيت ان ميليتا اور يوكي اور ينغي اور يخدي سيت ان ميليتا يا خلص بريد يا غاشاكير يقبلي دوس الوايد غيوات اثان سو كونترول جوديسيير ذا مغناس اي هذا نتا ذا مغناس اسميت ذا تفراني نجوج جاي في 19 يروح دا خاطر يسلم يوكدو ذن بوزكان اكدو ذن بوزكان يكذب تفراني دونك يا راني تغرب بوكدو ذن بوزكان الساكيت وحاسد واحد صديرني دونك كيف مثل هي مثل هي لا يسميس ما مثل سيتيون سميرة يعني كيف كيف تصيك سو كونترول ديال الدار يا ساكي مغناس نيون يون يتحزن ماذا قلنا نسوسم ادور برارنا يقول شو غاموسنا ونسينان أسمعت روحنا لعثة اللي كاتوليك في قيمة كوتينيس اللي كيشي با كاتوليك دونك سام كونسيرن با القيمة ترونكي أسمعت روحنا لعثة اللي كومينيست إنياس يشي با كومينيست سام كونسيرن با القيمة ترونكي أسمعت روحنا لعثة النتسا وردي فايو ونريدي سيت دونك أيت مثل زمان صوريت هاكا كاكيا سامونا كلا ماذا كنون بوشارة أساكيد سفيان أسكاد نفاع سلاسكاد شريف أنسيت شريف ني اسمي سداري لاما اسمي سرا اسمي سرا هندي ونيا اسمي غير اتنا هذا الكنيس اسفهام ديني ميليتو اينس امشي زمرنا في دامشي زمرنا في داك المكان نحكم الكنيس اناس دوكري اتفدلي زاد ابتدي سيف كاس ناكواز اي فرايو ناكواز فلانت اتفد سيني عوسان يبوديوني جاد كثار يبضاثر اتفد ثلاثي عوسان يبوديوني جاد نكثر في الهند يبضاثر اسمي ديبوتاكم مش لي عوسان روحنا تفضوا نزمنا تفضوا أي ثلاثة ويكا ذاكية ويكا ذاكية إنا دنفع دري دري من البكروه بكذوث إسي تعيش أما دري منيست أما دري ديبوتي إي كومبري إي كومبري اسميس العسكر مرة دونك أي ثلاثة من دوك لا ساكية أخ مليون يون على ترانديتيس سوفيان سيتا ميليتون يدلي إتنا في زرفان بلدان إتنا في زرفان بلدان يا قيال هي ولد كنا الساكا دي سعو غاسر فاتين يا غاشو يتخمم ماشي ذاك غا يدين غا تصعيد تخمم غا كان كتشي غا راتين غا يدين تخمم غا راتين بيان سور لو كان يفدنا كان يفدنا دير واد داري بيبليك تيا الساكينيا ديجا لا لا بوليس لا ديجا الفتا ساكين حتى خدنا سيتين يبدو كان لا لو نورمون افريدا ثركن تستمعي لا ثركن تستمعي دونك الساكا يتمثل البوليس ينفغا عسكر وين فغا الجدر مين فغا وين رايلين او سيرفيس دو باب ولا قرادي نو جدر من واسكري وسيرفيس دا ريجيم هذه نو سيرفيس دان باب
تنكيل لا ديموكراسي دو لا ريبوبليك داكور اي تمثل بك كيمن اللي يسمعنا في كيلا من ما الى قال انا هضره طاس الى قال لي موبيليزي الى اسكا نري عطيوه ما خلنا الى قال لك من صابرس نمشي حال سفيان كده اللي عطيت 300 محبس يقدر انا ليش ناسيونال لو كان لي تاس ورا وكيخمن تا بجد يخمن تا بمناضي تمور اش مير في ثنايا عند تاعي مش مساعده تاع مشوارو كيو تصور هذاك يصور دار في 300 دونك يصر قصص القصر 300 كيس مالي وغا 3000 3000 بوتفليقه سعودي اللي بنا الحباس تبونا في شهر دونك كيف ما ثلاث لقات شري في بيبو يرانا لاقيني ماشي تاع سرتيت ماشي تاع البوليتيك واقيني دار غاز اتنادي في يوم الثينس رفضت بوريا اكل رفض الحمويه بوم ديال حمويه بوم ديال باش نغير يتمثل ان باسيفيست بلوس كلوي استانا بري لا الى في التيروريزم اصلا غير في شو تخسرك دونك نيمبورت كي دغنا الى الى يزمر هذه غادي دخلنا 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 سلاس ايس سي ني با نورمال هذا في دي ميليتو ام بيغ دخل الحباس اروك في حوايج في التير تكتيمون السل اي حوايج ماشي دخل الحسان دونك هذه تسمحهم ثاني مير فنون سلام غالي لي C'est avec Sofiane Raïlmo. C'est avec Sofiane. Bien sûr. Il faut garder comme ça. Il faut être solidaire. Il faut être solidaire. Il faut être solidaire. Il faut être solidaire. C'est ça, Sofiane. Merci beaucoup.